السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ ڈیرہ غازی خان، میلہ مویشیاں، میلہ مویشیاں دا انجوائے کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ چلو ٹکر پنجار میں شولا پر وکار پہلا پاس شروع کرے۔ واہ واہ، واہ واہ، ڈیرہ غازی خان دا میلہ زبردست دوستو، انشاءاللہ ضرور آؤسو، چساں چیسو۔ ڈیرہ غازی خان میلہ زبردست، ماحول زبردست، لوک تے وی آئی پی کلچر ہوسی، زبردست ماحول ہے دوستو۔ جی تو دوستو، تساں ݙیہدے پئے وے زبردست ماحول، وی آئی پی کلچر، ڈیرہ غازی خان دا مشہور میلہ تے میلے دا رونق تے اتھوں دے لوگ وی زبردست ہن تے ٻہوں پیارے ہن، سوہݨے ہن تے خوش اخلاق ہن تے اتھوں دے لوگ وی زبردست ہن۔ تے اتھاں تساں ݙیہدے پئے ہوسو ہر کوئی اپݨے فیملی نال، چھوٹے وݙے نال سارے آندے تے اتھاں انجوائے کریندے ہن تے بھلا لوگ پرے پرے کولوں والے آندے، مال مویشی تے اٹھ، ݙاند تے گھوڑے وغیرہ، خچر وغیرہ ہی خرید و فروخت تھیندے۔ تے مزید تساں آؤسو، زبردست ماحول ہوسی تے تساں انجوائے کریسو، کمال محبتاں۔